اهي ٽيڪسٽ بڪ بورڊ جيڪا آهي ان جا ڪتاب آهن پهرين کان وٺي ڏهين تائين جا ان جي وچان ٽيسٽ ٿي هئي. اهي ڪتاب ته اڳ ۾ پڙهي آيا هوندا ۽ ان کان پوء به اهي ڪتاب پڙهڻ کان ڪنهن روڪيو ڪونه هو ته توهان ڪتاب نه پڙهو ۽ اها ٽيسٽ هينئر ڪونهي. آئون جڏهن 2018 19 ۾ تعليم جو وزير هوس ان وقت ۾ اسان انائونس ڪئي هئي اها ساڳي پاليسي. انهي پاليسي تحت اسان نوڪرين ۾ اهي کنيا پئي. ان وقت ۾ اسان هي آء بي اي کي موڪلي ڇڏيا هئا. ڏيڍ سال ڪورونا جي ڪري ٽيسٽ نه ٿي سگهي. خبر هنن کي 18 19 ۾ هئي ته بابا اسين تياري ڪيون. ڪورونا ۾ کڻي اسڪول بند هئا ڪتاب ته پيا هئا نه پاڻ بي اي پاس ڪري آيا. بي اي ۾ به 50% جيڪڏهن يونيورسٽي مان کڻي آيا مارڪون ته گهٽ ۾ گهٽ هتي ته کڻن ها 55%. سوال اهو نه آهي سوال اهو آهي ته اسان کي پڙهيا لکيا قابل استاد کپن پنهنجي سسٽم ۾. مون کي ان ڳالهه جو به اندازو آهي گهڻن ماڻهن جو ته رايو اهو آهي ته جيڪي استاد آهن جي ايس ٽي ۽ پي ايس ٽي ۾ ان ۾ ڪا به نرمي نه ڪريو جيڪي هينئر اچي سگهن ٿا اٺ 9000 جيڪي به هينئر پاس ٿيا آهن P S T ۽ G S T ۾ اهي اچي وڃن ٽن مهينن کان پوء وري ٻي ٽيسٽ وٺون تيستائين تياري ڪن ته اسين ڀلي ٻه ٽي ٽيسٽون وٺون گهڻن ماڻهن جو اهو رايو آهي پر منهنجو پنهنجو ذاتي طور تي اهو خيال آهي ته اسان رليڪسيشن ڏئي سگهون ٿا. اهو واپس وڃي اسان پاليسي ڊسيشن ڪنداسين، آء بي اي کان اسان کي ملن آخري نتيجا جيڪي انهن جا حتمي نتيجا آهن اهي اسان کي ملن، سڀاڻي پرينء کان پوء آئون ميٽنگس ڪندس اتي ڪراچي ۾ پوء ان ۾ اسان هڪڙي جنرل رليڪسيشن انائونس ڪنداسين هارڊ ايرياز لا جيئن ٿر آهي ڪوهستان آهي جيڪو اسان جي سامونڊي پٽي آهي ان لا ۽ ٻيا به جيڪو جنرل رليڪسيشن نياڻين لا به جيڪڏهن عورتن لا ڪري سگهياسين ته اها به ڪنداسين ۽ مجموعي طور تي به رعايت جيڪا ڏئي سگهياسين اهي ڏينداسين. اڇا ته ان آئوٽ آف ڪورس جي سروس سليبس جام آيو آئوٽ آف ڪورس جي سليبس ۾. نه مون آئي بي اي کان بار بار اهو سوال پڇيو آئي بي اي جي وائيس چانسلر مون سان گڏ پريس ڪانفرنس ڪراچي ۾ ڪئي هئي انهي وائيس چانسلر چيو ته جيڪڏهن هڪڙو به سوال ٻاهران آيو آهي ته اسان ان ۾ ان شاگرد کي فيور ڏينداسون پر اهڙو ڪو به ڪونهي پهرين کان ڏهين تائين جو جيڪي جيڪي درسي ڪتاب آهن هي ان مان آيو آهي پر سوال هنن گهمائي ڏنا آهن اسان وٽ جيڪا هلي ٿي اها رٽي واري پڙهائي هلي ٿي ان کي چئبو آهي راٽ لرننگ.